Of course, you know, when you are in the fourth team best of the world, everybody is waiting to you, is waiting the performance, and in your country, the first, after in Africa, everybody want to play against Morocco. We know that, we need to fight, we need to accept that, we need to live with that, but with humility is very important. You respect every team, and you work hard for inshallah. You try to do your best for you with this AFCON, inshallah. أول حاجة عطاك الله حس اون دولور او كوادريسيبس دابا شي 5 أيام كان يقدر يبدا الصراحة، كان يقدر يبدا بحال شفتو مع الشوا اللي درت مع مزراوي سيتي ان باري، وملي جبت شيبي الصراحة كتعرفوني ملي كنجيب واحد كنثق فيه، دونك في الآخر باش تلعب على الصحة ديال عطاك الله ولا كنت دخلتو ماشي 100% بحال اللي ما كنثق في شيبي، وكنقولها كاين دراري كيستاهلوا ملي كيستاهلوا خدم مزيان محمد الصراحه ملي جا بحال كيف كان في عطاك الله ملي جا في لاكوب دي موند ما حشمش، عنده الثقه حطيت له ما ردليش الثاني اليوم، والحمد لله كترجع في لا كونفيرونس اللي بغينا دابا يحيى ان شاء الله غيرجع، واش دابا غيبدا الماتش الثاني غنشوفوا بالحق مزيانه لينا. C'est très bien, je suis très content parce que c'est comme Bouffal, les deux deux joueurs, ça va être ça la clé de la compétition. Ça va نحتاجو أي واحد. وحاجة أنا ما تصلحنيش شنو هي؟ صبرية قالوا لي. Let's take the final question. The final question. لا احنا غاديين احنا ديما كنقولها احنا فرقه ولي لي كومبيتيتور، وما كانش شي فرقه اللي جات لا كوب دافريك باش ما ديهاش، بالحق تقولها في فمك تقول لها حاجه التيران حاجه اخرى، وكنعرف مي ما درنا والو. اليوم بيان سور درنا الخدمه ديالنا دو فاسون، كاين شي ناس يقولوا سي نورمال المغرب اللي يربح اليوم كنقبلوها، مي بحال اللي قلت لك اي ماتش غيكون عنده السيناريو ديالو، غنتعذبوا غنعاودها، بغينا نخرجوا من هاد لابول بعدا، ومن بعد غيكون لي ماتش اليميناسيون ديريكت اللي غيكون هادو ستيل. هاد اللي كيقولوا الكره ما بقاتش فرقه صغيره، عندك صح، كانت فرقه صغيره، حنا بينا في كل جمهور ما كانتش فرقه صغيره، وخصك تحترم اي فرقه، وغنبقاو في هادشي ديما غنشوفوا. عندي ان ستاف ماشي رشيد غريب، عندي لي بريباراتور فيزيك خدموا مزيان، عندنا ستاف ميديكال مانيفيك، الانترينور ديال كوال، احنا عائله on a réussi à créer ça dans le staff, et comme j'ai dit مع les joueurs on va avoir besoin de tout le monde. ولا بغينا نحيدوا هاد لا ماليديكسيون اللي عندنا في لا كوب دافريك، faudra qu'on soit unis, faudra qu'on soit غنعاودها l'unité, il faut pas s'enflammer. À chaque match on peut revenir vite les pieds sur terre, on va souffrir faire de la compétition, on va souffrir. Mais on va donner le maximum à Chilibrette. Je veux donner une belle image de notre équipe, de montrer qu'au mondial, on était une grande équipe et qu'on reste une grande équipe, Inch'Allah. ما كان خصها تكون عندنا لا بيرت دو كونسونطاسيون بحال شفنا في لي ماتش. علاش عاونونا نلعبوا الاخرين؟ باسكو شفنا ملي اون دوزيام ميتون سوفون كاين اون بيرت دو كونسونطاسيون دان ادفيرسير. امبارح لافريك دو سود en deuxième mi-temps كان بزاف لي زيكيب في deuxième mi-temps تصيدوا. Donc ça nous a donné de quoi réfléchir, à dire qu'il fallait être vraiment concentré. La moindre erreur elle peut être punie avec ce genre de climat, et on est resté concentré, on a su faire le dos rond, on sinon le deuxième but les gens. مساء الخير وليد.